مملكة أسبانيا هي دولة عضو في الاتحاد الأوروبي، تقع في جنوب غرب أوروبا في شبه الجزيرة الأيبيرية، يحد برها الرئيسي من الجنوب والشرق البحر الأبيض باستثناء الحدود البرية الصغيرة مع إقليم ما وراء البحار، عضو في الأمم المتحدة والاتحاد الأوروبي. احتفلت السفارة الأسبانية بعيدها القومي يوم 14 أكتوبر بمقر منزل السفير الأسباني بالقاهرة، وهو يوم البيلار الذي يعود لعام 1492 ذكرى انطلاق كريستوفر كولومبوس من أسبانيا بحراً لاكتشاف أمريكا. ومنذ ذلك الحين أصبح هذا التاريخ عيداً وطنياً للمملكة الأسبانية. But it matters to me, you see, that you understand what we commemorate this evening, if only because I have been asked this very morning by people really important what it was. And no, we don't celebrate the creation of Spain. It is not the day of our independence, our revolution, or a new constitution. And yes, we know about Rodrigo, but how many of the remaining sailors under Admiral Columbus had Spanish Muslims and or Spanish Jews among their ancestors? Probably most of them. I, as ambassador of Spain to Egypt, cannot but think as I walk through the streets of your cities that maybe, just maybe, some of our heroes from of old, of our artists and thinkers, of our merchants and inventors, of our poets and sailors, could trace back the origin of their families to here, to these streets. And that our culture has been enriched by Egyptians who, having traveled to Al-Andalus, became Spanish after generations to the point of changing language and religion, just as Spanish Christians, having converted to Islam and speaking Arabic, might have enriched your culture after crossing the Strait of Jebel Tariq and traveling the north of Africa. And it is my task and that of this embassy to improve, increase, enlarge these old relations. Our relations are good, no doubt, but they have immense possibilities still undiscovered.
Ladies and gentlemen, in these past 11 months, the first of many more, I hope, I have had the opportunity to meet Egyptian entrepreneurs looking for opportunities in Spain. Spanish firms invest in energy, water, transportation, agriculture, construction, gas, tourism. I have been privileged to attend encounters between leaders of opinion, professors of history or Spanish literature, archaeologists, Egyptologists, musicians from both our nations. Young Egyptians, alumni from Spanish universities, have presented ideas which we hope will consolidate into projects for the benefit of Egypt and Spain, and who knows, maybe have these young entrepreneurs make some good money in the process. Ojalá, as we say. Today it's a special day, it's your national day, and we have also a great relation since a long time ago between Egypt and Spain. Our relation dates back to many, many centuries ago, because as you know, Spain was once called Al-Andalus, and there were we have a Muslim and an Arab root in our culture and in our being. And there were many Spaniards that came through Alexandria to do their hajj to Mecca. And then there were many relations established through the Mediterranean. So yes, the relations between Egypt and Spain are old. Also, we have a great cooperation in fields like culture, like education, maybe in the field of tourism too. So how can we improve these relations or corporations? We're trying to do as much as we can, as better as we can. As you know, there are many, many Spanish firms that are taking profit of the process that's occurring in Cairo, and in Egypt, I'm sorry, and we hope there'll be many coming. Not that there are few, there are many Spanish firms in many different sectors. There's lots of culture in cultural relations between Spain and Egypt. You have about 500 Spanish, Egyptian students that are studying in Spain, and that creates the basis for a very firm relation. And then in the area of tourism, Spaniards come more and more to Egypt. They enjoy it very much, and they like to do the trip, and they repeat. Yes. We need to transfer this experience in the field of tourism in Spain to Egypt. How can we transfer it to Egypt? I think we also have to learn from you. The thing is, we've been doing it for a bit longer than you have, and it is true that it was the basis of the development of Spain in the 60s. But yes, as I was telling you before, there are about 500 students that study in Spain every year at the university level, and many of them study in the field of tourism. And then there are Spanish firms investing in Egypt, and we hope that through that, some of our mutual knowledge can be passed from one to the other, and we both profit from this relation. Even we need to know more about our investments, the Spanish investments here in Egypt. How far is it? It's large. We have, as of last year, I think of last year was about 600 million, and we have Spanish investments in sectors like retail, food, in the industry. We have in oil, in energy, especially renewable energies, in constructions, in trains. So again, there are all sorts of sectors where Spanish firms are interested in, and giving again the good economic situation of Egypt, we hope there'll be more coming in the coming years. If we tell the Egyptian more about Spain, what do you like to tell them about your culture and tradition? Talking about a culture and tradition to the Egyptian people, I think what appeals more to them is our Arab and Muslim heritage. The manifestations of our culture, especially in the south of Spain, are so close to yours that you feel very much attached to it. But Spain is an industrial country, an industrial power, and I think there are many opportunities for Egyptian firms to go to Spain and to increase our business relations. That's something we've not done enough emphasis on. Al-Andalus has overshadowed
the reality, and I think the current reality is very important both for Egypt and Spain, and we should make an effort on that. Excellency, you told me you visited different places here in Egypt. You told me you went to Luxor, to Alexandria, to many places, and we have a special ancient history here in Egypt. Oh, you do too, and it's breathtaking, the things you see. You know that they're there. I mean, like when you go to Abu Simbel and you see the beauty of it, the marble that you have, it's unbelievable. When you go to Luxor and Aswan also, and then when you live in Cairo, there's so many things you have to see and find. I have not finished even probably a tenth of what I should, and we keep on learning, and I keep on receiving friends and family who want to profit from my stay here to get to know Egypt better. So I have many opportunities to go, and I will keep on doing it. مصر وأسبانيا تجمعهما منذ عقود علاقات تعاون وصداقة تتسم بالعمق وتوافق الرؤى. أستاذ هاني، احنا دايما بنجد ان عندنا علاقات قوية جدا ما بين مصر وأسبانيا في عدد كبير جدا من المجالات، والحقيقة كمان الاستثمارات في مصر بالنسبة للجانب الأسباني أيضا كبيرة جدا، وهناك أيضا تعاون في مجال الثقافة. طبعا العلاقات بيننا وبين اسبانيا مش هنقول بقى انها علاقات بتعود الى فتره العلاقات اللي هي القديمه منذ ايام الاندلس والحضاره الاندلسيه وتاثيرها على الثقافه العربيه بصفه عامه وعلى الحضاره المصريه وتاثير الحضاره المصريه ايضا على الحضاره الاسبانيه. هنتكلم على الحاضر. احنا اسبانيا من بين الدول الاوروبيه الأولى في قوائم الدول المتعاونة مع مصر اقتصاديا وسياسيا وثقافيا أيضا. ومن المهم هنا أن نتذكر أن أسبانيا كان لها موقف رائع من مصر بعد ثورة 30 يونيو، حيث كانت من أوائل الدول التي تفهمت طبيعة ما حدث في مصر من تغيرات بعد الثورة، وكان صوت أسبانيا داخل الاتحاد الأوروبي عامل مساعد جدا في تغيير دفة الموقف داخل الاتحاد الأوروبي تجاه التغيرات التي حدثت في مصر ذلك الوقت. ونتذكر أيضا من الناحية الاقتصادية أن أسبانيا بمشاركة وزير الاقتصاد الأسباني كانت مشاركة متميزة جدا في منتدى شرم الشيخ الاقتصادي، المؤتمر شرم الشيخ الاقتصادي الأول الذي عقد بعد تولي الرئيس عبد الفتاح السيسي مباشرة من رئاسة الجمهورية للفترة. احنا الحقيقة دايما بنتكلم على انه علاقاتنا المصرية والإسبانية علاقات جيدة وتاريخية، وبالتالي اكيد هناك دور هام جدا بالنسبة للوكالة الإسبانية هنا في القاهرة ودور للإعلام. بطبيعة الحال زي ما بتقول حضرتك، العلاقة بين البلدين علاقة عميقة وقديمة جدا، ودور الإعلام مهم لأن احنا هي بنمثل صورة إسبانيا بالنسبة للعالم العربي، لأن هنا عندنا في المكتب بنعمل إعلام بالإسباني وبالعربي، تمام، هو أقدم مكتب إقليمي عندنا في المنطقة. بطبيعة الحال احنا بنجيب ممكن نقول الصورة الإسبانية للعالم العربي، وبطبيعة الحال بننقل كل التراث، كل الآثار، كل الثقافة العربية لأوروبا ولإسبانيا بطبيعة الحال باللغتين. يعني الحقيقة دايما بنجد ان هناك تقارب في الثقافات، في الحضارة الأسبانية والمصرية بنجد انه هناك يمكن تقارب كمان في العادات والتقاليد ويعني طبيعة الشعوب نفسها. أكيد أكيد، أنا دائما بقول بأن الدم الإسباني قريب للعربي، عشان بالإسباني بنقول سانجري كالينتي، يعني دمنا خفيف زي ما بتقولوا حضراتكم. ده بيجعل بأن احنا قريبين ثقافيا، إعلاميا، تصرفاتنا مع الناس، وبعدين احنا بنفهم الرؤية، ودي أهم حاجة. أنا أظن أهم حاجة هو الواحد يفهم الرؤية بتاع العالم العربي وممكن يوصله للعالم الإسباني.
عالم المصريات العالمي. أهلا وسهلا بحضرتك. أهلا وسهلا دكتور زاهي. يعني دايما بنتكلم إن عندنا عمق في العلاقات المصرية الأسبانية والعديد من الدول، ودايما مرتبطين بالحضارة المصرية القديمة، وحضرتك عملت مع أكتر من بعثة أثرية، طبعا عدد كبير جدا من البعثات الأثرية حضرتك عملت معاهم فترات طويلة. عمق العلاقات اللي بتعود إلى مصر القديمة. هو الأول أنا أقول يعني علاقتي بأسبانيا جت من خلال الملكة فريدة. كانت الملكة فريدة يعني عاشقة لأثار مصر، فأنا أعتقد أنها زارتني أكتر من مرة. مرة جت مع الملك مرتين، ومرة جت لوحدها وقالت لي أنا مش هقول للصحافة ولا حد لازم يعرف، أنا هاجي زيارة خاصة عشان أشوف الاكتشافات اللي أنت عملتها. ففعلا جت وزارت كل الاكتشافات اللي عملتها في الجيزة، وجت مرة تانية في سقارة، وإن أنا كتبت كتاب ضخم جدا عن اسمه الرحلة السرية لمصر القديمة، ورحت مدريد وقابلتها في القصر الملكي وهديتها الكتاب، وعملت محاضرة في مدريد في 2010، والمحاضرة دي كان لأول مرة في مدريد. على فكرة محدش بيحضر محاضراتك المية، لكن أنا محاضرتي كانت في قاعة كبيرة جدا حضرها 1800، وأنا مسافر تاني في يناير 2020 هعمل محاضرة بإذن الله، نفس المحاضرة هتتكرر هناك. لكن طبعا عندنا العديد من البعثات الأسبانية اللي بتشتغل، بعضها بيشتغل في الترميم، بعضها بيشتغل في الحفاير، فيه عالم أثار بيشتغل في البر الغرب في الأقصر، وفيه الدكتورة مريم سايكو بتشتغل في معبد حتشبسوت الثالث. يعني عندنا بعثات أثرية كثيرة جدا، لكن عايز أقول أن الحضارة المصرية موجودة في قلب كل أسباني. يعني العلاقات بيننا كان لسه فوق صحفي، 10 صحفيين جم في الاكتشاف اللي احنا عملناه في وادي الملوك وحضروا الاكتشافات وعملوا موضوعات كتيرة جدا بتتنشر هذا الأسبوع. دكتور زاهي، يعني دايما احنا بالنادي بالترويج للاثار المصريه القديمه من خلال ان احنا بيكون عندنا معارض خارج مصر، بنجد ان احنا عندنا معارض كتيره جدا بتتم في الخارج، وبالتالي هي دعايه جيده جدا للسياحه. لكن دايما دكتور زاهي حواس عنده حاجه كده، افكار يعني مبتكره للترويج للسياحه. هو طبعا الحاجه المبتكره اللي انا بعملها ان انا بلف العالم كله وبقول للعالم ان مصر امان وبيجوا. لكن اهم حاجه ان احنا عاملين دلوقتي اوبرا اسمها اوبرا توت عنخ امون. الاوبرا دي باذن الله هي خلصت، انا اللي الفتها، وفي عالم، في موسيقار ايطالي عمل الموسيقى، وباذن الله هنعمل هذه الاوبرا في افتتاح المتحف المصري الكبير، وايضا هنعملها في وادي الملوك بمناسبه مرور 100 سنه على اكتشاف مقبره توت عنخ امون. دكتور زاهي، يعني كمان حضرتك يعني آخر مؤلفات أسرار الحضارة المصرية القديمة، بنتكلم على أنه ما زال كل يوم عندنا جديد وعندنا أسرار، والحقيقة حضرتك بتعمل ده بشكل جميل جدا، دعاية جيدة جدا لمصر في الخارج من خلال المعارض ومن خلال القسم الخاص أو المتحف الخاص في مكتبة الإسكندرية باسم حضرتك كمان. يعني هو طبعا الآثار الفرعونية وبالذات الاكتشافات الأثرية لها تأثير كبير جدا على العالم، وهي اللي بتجيب السياحة. وطبعا المتحف اللي عملناه في مكتبة اسكندرية، يعني أنا لسه الدكتور مصطفى الفقي صديقي بيقول إن دي أحسن حاجة موجودة في المكتبة، فإحنا سعداء جدا إن آثار مصر بتصان، ودكتور خالد العنانة صديقي بيعمل حاجات عظيمة وإحنا بنأيده تماما، ونرجو بإذن الله إن السياحة ترجع للذروة بإذن الله قريب. من أهم المعالم الأثرية بأسبانيا هي كاتدرائية قرطبة أو جامع قرطبة. هي مسجد سابق وحاليا كاتدرائية كاثوليكية تسمى بكاتدرائية سيدة الانتقال، تعرف من قبل سكان قرطبة باسم كاتدرائية مسكيتا، وهي مقر مطران قرطبة مدرجة في مواقع التراث العالمي. كان موقع الكاتدرائية في الأصل معبدا وثنيا، ثم تحولت إلى كنيسة مسيحية على زمن القوط الغربيين، ثم إلى مسجد خلال الحكم الأموي في الأندلس.
أهمية الإقبال على اللغة الأسبانية يمكن هي قريبة للغة الفرنسية، بنجد أنه الطلاب الحقيقة بيكونوا مقبلين جدا عليها، وبالتالي هناك تعاون في مجال التعليم والبحث العلمي. ده صحيح، بس هي مش حكاية بس أن هي يعني، طيب أنا هقولك على قصة. يعني أيام ما كنت أنا رئيسة القسم ففوجئت طبعا بكم هائل، عارفة كان وقتها كمان في السنة المزدوجة عدد كبير جدا جم سجلوا عندنا في القسم حوالي 1000 واحد. فايه يا جماعة اللي بيحصل دي، وليه اللغة الإسبانية بالذات؟ فالناس قالوا لي عشان الكرة، ريال مدريد وبرشلونة بدأ ييجوا وبتاع، ده عشان الكرة. ناس تانيين قالوا لا ده علشان خوليو جليسياس. ماله مال خوليو جليسياس؟ الحفلة اللي عملها في الهرم على سفح الأهرام، فعجبتهم الموسيقى فحبوا، واللغة برضو جميلة يعني لحد ما، هي لغة إسبانيا يعني ناشفة شوية، بس لغة أمريكا اللاتينية فيها نوع من يعني دلع شوية، فحبوا اللغة ديت. وتانيين اكتشفوا طبعا بقى اللي كانوا بيدرسوا لغة فرنسية في المدارس، لأن الجرامر بتاعها قريب جدا، واكتشفوا برضو بعد كده هوت ان كثير من الكلمات الإسبانية من أصل عربي، فسهلت عليهم الدراسة قوي. دور الإعلام ده دور مهم جدا، وعلاقتنا المصرية الإسبانية جيدة جدا، وبالتالي نقل الأخبار باللغة العربية بيتم ازاي، أو ايه اللي مهم ان انت تنقله من خلال الوكالة؟ احنا لينا دور مهم جدا، يعني مش بس بالعربي، احنا لينا دور بالاسباني ودور بالانجليزي ودور كمان بلغات اخرى محلية في اسبانيا منها اللغة الكتالونية. المسألة بتتلخص في صحافة، نقل الخبر، نقل ثقافة، نقل عادات، نقل تقاليد. بالنسبة لنا احنا في الخدمة العربي طبعا بنهتم بنقل كل ما يدور الواقع في اسبانيا، الواقع في دول امريكا الجنوبية. احنا عندنا حوالي 500 مليون شخص في العالم بيتكلموا باللغة الأسبانية، فده ضروري جدا ننقل الثقافة والواقع عندهم للعالم العربي كله. ونتحول للحديث عن أشهر الفنانين التشكيليين الأسبان، وهو بابلو بيكاسو، وهو واحد من أشهر الفنانين في القرن العشرين، وينسب إليه الفضل في تأسيس الحركة التكعيبية في الفن. ولد بابلو بيكاسو عام 1881 بمدينة ملقا في جنوب إسبانيا لأسرة متوسطة الحال، وكان بابلو هو الطفل الأول فيها. كانت أمه تدعى ماريا بيكاسو، وهو الاسم الذي اشتهر به بابلو فيما بعد. والده فهو الفنان خوسيه رويس، الذي كان يعمل أستاذا للرسم والتصوير في إحدى مدارس الرسم، وكذلك كان أمينا للمتحف المحلي، وقد تخصص في رسم الطيور والطبيعة. وأسبانيا ثقافات وعلاقات قديمة وحديثة، ترابط تاريخي وفكري وإنساني، صداقة ومجالات عديدة للتعاون تجمع بين البلدين.